فاطمه جو پيغام، خدا جي واسطي پنهنجي نياڻين کي ۽ پنهنجي گهر جي امڙين کي پهچائجو اما فاطمه جو پيغام. هڪ دفعي جناب رسول الله صلي الله عليه وسلم جن، بابا سمجهو صحابه ڪرام کان پڇيو ته عورت جي ڪهڙي عادت الله کي زياده پسند آهي؟ عورت جي ڪهڙي عادت، ڪهڙي خوبي الله کي زياده پسند آ؟ سڀ صحابه خاموش هيا. حضرت علي سيد رضي الله تعالٰي عنه گهر ويا ۽ گهرو واپس آيا ۽ چيوسين جواب هي آ ته عورت ڪنهن ڌاري مرد کي نه ڏسي ۽ ڌاريو مرد ڪنهن عورت کي نه ڏسي. اها شيء عورت جي ڀلي ۾ ڀلي خوبي آ. ڀلي ۾ ڀلي عورت جي عادت هي آهي. ته عورت ڪنهن ڌاري مرد کي نه ڏسي ۽ ڌاريو مرد عورت کي نه ڏسي. حضور صلي الله عليه وسلم فرمايو، اي علي! جواب درست آ، ڪنهن کان پڇي آئين؟ چيسين، توهان جي نياڻي، پنهنجي راڻي حضرت فاطمه کان پڇي آيم. جناب رسول الله صلي الله عليه وسلم فرمايو، فاطمه اهو جواب ڇو نه ڏئي، فاطمه منهنجي جگر جو ٽڪرو آ. چئو ته سبحان الله. اما فاطمه جو پيغام اهو آ، اما فاطمه جو پيغام اهو آ، پنهنجي عورتن کي ٻڌايو، ڌارن مردن کي نيٽ تي موبائل تي ڏسڻ به جائز نه آهي. نابين صحابي آ، نبي عليه الصلوة والسلام جن منع ڪيو، پردو ڪيو. نبي عليه الصلوة والسلام جي پاڪ گهر وارن چيو، سائين هي ته انڌو آ، نابين آ. نبي عليه الصلوة والسلام فرمايو، افعمياوان انتما، ڇا توهان به نابين آهيو؟ ڪاري مرد کي ڏسڻ جائز ناهي. اڄ اسان جو ڇا حال آ؟ دعا گهرو ته الله سائين اسان کي گناهه کي گناهه سمجهڻ ۽ توبه ڪرڻ جي توفيق عطا فرمائي. صحابه ڪرام جي زندگي جو مطالعو ڪيو، انهن جا واقعا پڙهو ۽ ٻڌو. حيات الصحابه ڪتاب آ، مان هر بيان ۾ ترغيب ڏيندو آهيان ته حيات الصحابه وٺو. صحابه جي زندگي جو مطالعو ڪيو، انهن جي عبادت، انهن جو جهاد، انهن جي تبليغ، انهن جو الله جي رستي ۾ خرچ ڪرڻ، انهن جو دين جي لاء قربانيون ڪرڻ، انهن جو مجاهده ۽ مشقتون برداشت ڪرڻ. صحابه جي زندگي پڙهندؤ توهان کي پتو پوندو ته حضور پاڪ صلي الله عليه وسلم جن پنهنجي شاگردن جي ڇا تربيت ڪئي. سبحان الله. مشڪات شريف جي حديث آ، ابرهم قلوبا. واقلهم تڪلفا، صحابه ڪرام ڪيئن هيا، ڇا هيا، حديث جا لفظ ٿو پڙهان، ابرهم قلوبا واقلهم تڪلفا، صحابه جون دليون انتهائي نيڪ هيون، چئو سبحان الله، انتهائي روشن دل هيا، انهن جون دليون انتهائي پاڪيزه هيون، انهن ۾ حسد، انهن ۾ رياء، انهن ۾ تڪبر، انهن ۾ وڏائي، انهن ۾ ڪنهن جي لاء برو جذبو رکڻ، اهڙي قسم جون بريون وصفون صحابه جي دلين ۾ نه هيون. اهي دلين جي اعتبار سان انتهائي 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 نيڪوڪار ۽ پاڪ دل هيا، روشن دل هيا. دعا گهرو ته الله سائين اسان جي دلين کي به پاڪ ڪري. اسان جون دليون به روشن ٿين. ڪنهن جي لاء حسد رکڻ. اها پاڪ دل جي نشاني ناهي. حسد ڪيڏو وڏو گناهه آ. الحسد ياڪل الحسنات ڪما تاڪل النار الحطب او ڪما قال صلي الله عليه وسلم. ٿورو توجه ڪيو. جناب رسول الله صلي الله عليه وسلم فرمايو، ساڙ ڪنهن تي به، هن کي دنيا گهڻي ڇو آ؟ هن جي عزت گهڻي ڇو آ؟ هن جو نالو گهڻو ڇو آ؟ هن جي اولاد فرمانبردار ڇو آ؟ هي مون کان مٿي ڇا جي لاء آ؟ ڪنهن سان به ساڙ رکڻ اهو ايڏو وڏو گناهه آ. حضور سائين فرمايو، ان جي ڪري نيڪيون ائين ضايع ٿي وينديون هن جي باهه ڪاٺين کي ساڙي ڇڏيندي. دعا گهرو ته اسان جون دليون به پاڪ ٿين هر حسد کان، بغض کان، ساڙ کان، نفرت کان، رياڪاريء کان، دنيا جي محبت کان، هر قسم جي زنگ کان، غفلت کان، دعا گهرو ته الله سين اسان جي دلين کي پاڪ ڪري. يوم لا ينفع مال ولا بنون الا من اتي الله بقلب سليم قيامت جي ڏينهن مال فائدو نه ڏيندو، قيامت جي ڏينهن اولاد فائدو نه ڏيندي، الا من اتي الله بقلب سليم الله وٽ اهو انسان فائدي ۾ هوندو. جيڪو الله ڏي اچي ۽ پاڪ دل کڻي اچي. چئو سبحان الله. قلب سليم ڇا کي چئبو آ؟ علامه روح المعاني محمود آلوسي رحمة الله عليه فرمائي ٿو، قلب سليم، پاڪيزه دل واري جي نشاني، يرشد اولاده الي الحق، جيڪو پنهنجي ٻچن کي ديندار ڪري، اهو دليل آ ته ان جي دل پاڪ آ. چئو انشاء الله اسان پنهنجي ٻچن کي ديندار بڻائينداسين. ان کي اولاد جون نيڪيون فائدو ڏينديون. ولدا صالحا يدعو له، مرڻ کان پوء جن اولاد کي توهان نمازي بڻايو، جن کي توهان ديندار بڻايو، انهن جون نيڪيون توهان کي فائدو ڏينديون. چئو پٽ نه ٿا ڳالهايو.